اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل وسیب میلہ، میں اشفاق ہاں۔ میلہ بھائی رنگ پور کھیڑا، ضلع مظفر گڑھ۔ میزبان میلہ مالک اظہر عباس، فضل عباس۔ میلہ مالک اظہر عباس، فضل عباس، استاد ادریس لاہوری، غفار ماڑھا، امجد ماڑھا، ماہر نذیر سیال۔ پاک دوست گروپ، بامقابلہ پارٹی استاد مانی موچی، طوفان گروپ، قمر عباس ابرانا۔ انہیں ݙو گروپاں درمیان میلہ ہوسی۔ پارٹی استاد مانی موچی، طوفان گروپ، ݙاند بھائی شبان ہوت دا۔ سابقہ ݙاند اسد کھیڑے والا۔ ݙاند بھائی عمر ہوت دا۔ ݙاند عارف شیخ دا۔ ݙاند جعفر درکھاݨ دا بھائی۔ ݙاند بھائی اللہ ݙتے ہوت دا۔ ݙاند بھائی امجد بلوچ the from Malaysia. Party استاد مانی موچی، طوفان گروپ بھائی۔ ݙاند شولا۔ گھن ڄلو۔ ݙاند بھائی پارٹی استاد مانی موچی۔ ݙاند بھائی اجے مرجانے دا۔ میزبان پارٹی۔ ݙاند بھائی غلام جعفر ہوت بلوچ دا۔ میزبان پارٹی۔ ݙاند بھائی ماہر غوث بخش مرجانے دا۔ میزبان پارٹی۔ ملک زاہد ٹھوٹھا، ملک شبیر ٹھوٹھا۔ Okay, okay. ݙاند بادل، ݙاند بادل بھائی۔ پارٹی بھائی پاک دوست گروپ، غفار ماڑھا، امجد ماڑھا۔ ݙاند بھائی شہنشاہ پیڑ دے ہاتھ۔ پاک دوست گروپ۔ ݙاند بھائی کالو بلوچ دا شکرا۔ پاک دوست گروپ، ݙاند بھائی شکرا پیڑ دے ہاتھ۔ سوار سوار علی لاہوری۔ ݙاند شہنشاہ امجد ماڑھے دا، غفار ماڑھے۔ ݙاند بھائی شکرا کالو بلوچ دا۔ ݙاند بھائی ناصر خان دا اتے۔ قیدی نمبر 804۔ ماہر نذیر سیال دی دستار بندی، ماہر نذیر سیال۔ کالو بلوچ دی دستار بندی، کالو بلوچ۔ پاک دوست۔ سیٹھ ریاض ماڑھے دی دستار بندی، سیٹھ ریاض ماڑھے۔ استاد ادریس لاہوری دی دستار بندی، استاد ادریس لاہوری۔ شاہ سوار پاک دوست۔ غفار ماڑھے دی دستار بندی، غفار ماڑھے۔ ݙاند بھائی سجاد گسورے دا۔ جعفر خان ہوت دی پارٹی بھائی، جعفر خان۔ ݙاند شکرا، کالو خان بلوچ دا، پاک دوست گروپ۔ ݙاند شکرا پیڑ دے۔ ݙاند ڈھولا بادشاہ، ماہر نذیر سیال دا، ماہر منیر سیال دا۔ پاک دوست گروپ، سوار ادریس لاہور۔ ݙاند بھائی ماہر شانی خان سیال دا، ماہر عمیر سیال دا۔ ݙاند چیتا، ݙاند بھائی چیتا پیڑ دے۔ پارٹی پاک دوست گروپ۔ ݙاند بھائی ملک اشرف ڈوگر دا، برانڈ آف ڈوگر۔ پارٹی طوفان گروپ، استاد مانی موچی، حسنین ڈاہر۔ ݙاند بھائی برانڈ آف ڈوگر پیڑ تے حاضر۔ ݙاند بھائی ڈھولا بادشاہ، ماہر نذیر سیال۔ ݙاند ماہر نذیر سیال۔ ݙاند چیتا۔ مہر شوکت سیال دی دستار بندی، مہر شوکت سیال، ضلع مظفر گڑھ۔ مہر صاحب شکریہ سئیں۔ احمد تابعدار۔ تلے ݙاند بھائی سجاد گھسورے دا، اتے ناصر خان دا، قیدی نمبر 804۔ دوستانہ جوڑ۔ تلے بھئی سجاد قصورے دا، اتے ݙاند بھئی ناصر خان دا قیدی 804۔ ݙاند بھئی سجاد قصورے دا۔ ݙاند بھئی سجاد قصورے دا ون ہو ڳیا۔ مبارکاں بھئی غفار ماڑھا، امجد ماڑھا۔ میلے مالکاں نوں مبارکاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سجاد بھائی، غفار بھائی، سارے کوں مبارکاں۔ اظہر بھائی کوں مبارکاں۔ تابعدار۔ اے شوق ہے سئیں، تہاݙا ݙاند جیت ڳئے، تہاکوں مبارک ہووے۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ پاکستان زندہ باد۔ اتے ݙاند بھائی محبوب کھیڑے دا۔ محبوب کھیڑے دا آ ڳیا بھائی۔ ݙاند بھائی عامر بلوچ دا اتے۔ ݙاند عامر بلوچ۔ پارٹی استاد مانی مچ۔ ݙاند بھائی عامر بلوچ دا آ ڳیا۔ محبوب کھیڑے دا ہٹ ڳیا۔ ݙاند بھائی عامر بلوچ۔ سوار عرفان بھلا۔ ݙاند بھائی عامر بلوچ دا ون۔ ݙاند بھائی اسد کھیڑے دا، سجاد کھیڑے دا۔ پارٹی استاد مانی موچی، حسنین ڈار، سیف خان نیازی، طوفان گرو۔ ݙاند بھائی کھیڑے والا پنڈ دے۔ ݙاند بھائی برانڈ آف ڈوگا۔ سوار استاد مانی موچی۔ تلے ݙاند بھائی شکرا، کالو خان بلوچ دا۔ پارٹی پاک دوست امجد ماڑھا، غفار ماڑھا اینڈ اظہر بلوچ۔ ݙاند بھائی شکرا تلے آ ڳیا۔ تلے ݙاند بھائی شکرا، کالو خان بلوچ دا۔ پارٹی پاک دوست گروپ۔ اتے بھائی زور لو۔ چیلنج ہے بھائی استاد ادریس لاہوری دا۔ تلے ݙاند شکرا لڳا کھڑا۔ اتے ݙاند بھائی ملک اشرف ڈوگر۔ برانڈ آف ڈوگر، طوفان گروپ، پارٹی استاد مانی موچی۔ ݙاند بھائی ملک اشرف ڈوگر۔ ݙاند بھائی برانڈ آف ڈوگر، ملک اشرف ڈوگر دا اتے، تلے ݙاند شکرا کالو بلوچ دا۔ ہائی لیول جوڑ بھائی۔ تابعدار۔ ݙاند بھائی فریاد بھلر دا۔ پارٹی طوفان گروپ، استاد مانی موچی۔ ݙاند بھائی شالیمار غلام فرید بھوجوانے دا۔ پارٹی طوفان گروپ، استاد مانی موچی۔ السلام علیکم سئیں۔ الطاف حسین تے اسلم خان۔ تساں سئیں ثالثی وے، ثالثی تساں کرݨی۔ ہک نمبر ثالثی، ٹھیک ہے؟ تابعدار، مہربانی، شکریہ۔ اوکے۔ چھوٹ ڳن بھائی۔ اڳوں ہٹ ونڄو۔ تلے ݙاند بھائی کالو خان بلوچ دا، ݙاند شکرا۔ اتے ݙاند بھائی اشرف ڈوگر دا، ݙاند برانڈ آف ڈوگر۔ تلے سوار ادریس لاہوری، اتے سوار استاد مانی موچی۔ تلے ݙاند کالو بلوچ دا شکرا، اتے ݙاند بھائی اشرف ڈوگر دا۔ لڑائی ݙاند، لڑائی۔ کرو۔ جی؟ پرلا سئیں؟ ٹھیک ہے، اوکے ہو ڳیا۔ ݙاند کالو بلوچ دا شکرا، ثالثاں دی آواز۔ اوکے۔ ثالثی فیصلہ، ݙاند شکرا ون ہو ڳیا، ثالثی فیصلہ۔ شام کوں ویڈیو ݙیکھ ڳیا۔ ثالثی فیصلہ، ݙاند بھائی شکرا ون ہو ڳیا، کالو بلوچ۔ ݙاند بھائی برانڈ آف ڈوگر۔ ݙاند بھائی ملک اشرف ڈوگر والے نوں پگ مل ڳئی۔ شام کوں ویڈیو ݙیکھ کے کمنٹ ضرور کرݨا بھائی۔ السلام علیکم۔ بھائی اشرف ڈوگر، ݙاند برانڈ آف ڈوگر، ݙاند دے چس چویے سالے سن تہاݙے ݙو۔ ہن بزرگ بندے، شامی ویڈیو آ ویسی، ساکوں کمنٹ کرݨا ہے ضرور۔ استاد مصطفیٰ، توں شوقین بندہ ہے، میلے والا بندہ ہے۔ ویڈیو والا دا کیا کم ہوندے؟ ثالثی دا، ٹھیک ہے۔ ساݙے ولوں تہاکوں مبارکاں، ݙاند چنڳے بھڄ ڳئے، اوکے ہو ڳیا۔ لیکن شام نوں ویڈیو شام کوں ویڈیو ݙیکھ کے ساکوں ݙسݨا ضرور ہے۔ تلے ݙاند بھائی جوان بنگلے احمد پور سیال، ݙاند بھائی فریاد بھلر دا، پارٹی طوفان گروپ استاد مانی موچی۔ ݙاند بھائی فریاد بھلر دا تلے۔ اے وی ہائی لیول جوڑ ہے بھائی۔ ݙاند بھائی مہر نذیر سیال دا، مہر منیر سیال دا۔ اتے ݙاند بھائی ڈھولا بادشاہ۔ کرو سائیں، جوڑ دی ثالثی تھیندی پئی شکرا۔ چپ کرو۔ ویڈیو ݙیکھو، میرا ݙاند ڳیا ہر۔ میں تہاݙے پیرے لیساں، ساری عوام توں معافی منگساں۔ اساں تہاݙے مہمان ہیں، سوچو ساریاں دے۔ اگر شغل لکھݨا ہوئے تاں توں شغل لکھݨا پیا، میرے بھرا دا ناں تلے لڳا کھڑے، اگر شغل لکھا۔ میرا چنڳا جا ماڑا میں تو نوجوان ناں جتی دینا۔ زندہ باد۔ ایک ہار جیت میرے اللہ دے تاں شغل لکھݨا پیا ݙوہیں بندے۔ اوکے۔ لیکن جیڑھا حلالی مال اخیر پیتی کھڑے، اتھاں پستے تھی ونڄے۔ جیڑھی ثالث نہ کر ݙیسے۔ بس۔ اوندی آمین کرائے۔ ٹھیک ہے، باقی ہار جیت بندے ہی اندھے نہیں، رولا نہ پاوے۔ اتے ݙاند بھائی مہر نذیر سیال دا، مہر منیر سیال دا، مہر شوکت سیال۔ ݙاند بھائی ڈھولا بادشاہ، پاک دوست گروپ، سوار ادریس لاہوری۔ ݙاند بھائی شولا اجمل خان بلوچ دا، فرام ملیشیا طوفان گروپ، پارٹی استاد مانی موچی۔ اتے ݙاند بھائی شولا آ ڳیا۔ تلے ݙاند بھائی فاضل خان دا۔ ݙاند بھائی فاضل خان دا تلے۔ اتے ݙاند شولا۔ چھوٹ ڳئے بھائی۔ ݙاند بھائی شولا۔ تلے ݙاند بھائی فاضل خان دا۔ کیا بات ہے، بغیر سوار دے بھائی جان۔ جی اوہے، بغیر سوار دے جیت ڳئے۔ ہاں بھائی، سبطین عرف چیتا کیڑھا ݙاند جیت ڳئے؟ اتلا۔ اتلا شولا۔ اوکے ہو ڳیا۔ اجمل خان بلوچ فرام ملیشیا، ݙاند بھائی شولا، ثالثی فیصلہ ون ہو ڳیا بغیر سوار دے بھائی۔ کیا بات ہے شولا تیری، کیا بات ہے۔ ݙاند بھائی شولے دی دستار بندی۔ اجمل خان بلوچ فرام ملیشیا۔ السلام علیکم۔ اجمل خان بلوچ ݙاند شولا فرام ملیشیا، بغیر سوار دے ثالثی مطابق تہاݙا ݙاند جیت ڳئے۔ ساݙے ولوں مبارکاں۔ ہو ڳیا۔ تلے ݙاند فریاد بھلر دا، طوفان گروپ، پارٹی استاد مانی موچی۔ اتے ݙاند بھائی ڈھولا بادشاہ مہر نذیر سیال دا، پاک دوست گروپ دے طرفوں۔ ݙاند بھائی فریاد بھلر دا کچا ہو ڳیا۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی فریاد بھلر دا۔ اتے ݙاند بھائی مہر نذیر سیال دا، مہر منیر سیال دا، ݙاند بھائی ڈھولا بادشاہ۔ تلے سوار استاد مانی موچی، اتے سوار ادریس لاہوری۔ اتے ݙاند بھائی ڈھولا بادشاہ، تلے ݙاند بھائی فریاد بھلر دا۔ ݙاند بھائی فریاد بھلر دا۔ مبارکاں بھائی طوفان گروپ استاد مانی موچی۔ فریاد بھلر، حسنین ڈاہر، ڈھیر ڈھیر مبارکاں ݙاند بھائی فریاد بھلر۔ مکمل طوفان گروپ نوں مبارک۔ بھائی عرفان بھلر نوں مبارک۔ ہر ݙاند دا کم نہیں، ݙاند بھلر دا مینوں ڈھاݨا۔ مکمل بھلر برادری نوں مبارک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ فریاد بھلر، عرفان بھائی استاد مانی موچی، ݙاند جیتݨ مبارک۔ بابے نذیر نوں ڈھیر مبارکاں، سارے دوستاں کوں، مکمل طوفان گروپ کوں تے مہر شوکت سیال نوں مبارک۔ تابعدار۔ تابعدار جی۔ سارے طوفان گروپ پورے نوں مبارک۔ اوکے، اوکے استاد جی۔ فریاد بھلر دے سارے گروپ نوں مبارک۔ مکمل طوفان گروپ نوں۔ پاکستان زندہ۔ زندہ باد۔ تلے ݙاند بھائی مہر شانی سیال دا۔ ݙاند چیتا پاک دوست گروپ۔ ݙاند بھائی چیتا تلے۔ مہر عمیر سیال، مہر شانی سیال۔ استاد ادریس دے طرفوں فریاد کوں تے عرفان کوں مبارک۔ رانا ماجد نوں، رانے حسنین نوں ڈھیر ڈھیر۔ کاشی سیال دے طرفوں تہانوں مبارک۔ دوستانہ شغل آئی۔ Okay, okay. دوستانہ بھڄݨا۔ اوکے، اوکے، مہربانی، شکریہ۔ اتے ݙاند بھائی غلام فرید بھوجوانے دا۔ ݙاند سوہݨا مور۔ کئی شالیمار آہدن، کئی گلاب آہدن، کئی مور آہدن۔ ہݨ مور، مور، اوکے، اوکے۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی مہر شانی سیال دا۔ اتے ݙاند بھائی غلام فرید بھوجوانے دا سوہݨا مور۔ تلے ݙاند چیتا، اتے ݙاند مور، تلے سوار ادریس لاہوری، اتے سوار استاد مانی موچی۔ تلے ݙاند بھائی چیتا، اتے ݙاند بھائی مور۔ تلے ݙاند بھائی مہر شانی سیال دا، اتے غلام فرید بھوجوانے دا۔ لڑائی ݙاند بھائی۔ لڑائی۔ ݙاند بھائی غلام فرید بھوجوانے دا۔ ون ہو ڳیا، طوفان گروپ نوں مبارکاں، استاد مانی موچی نوں مبارک۔ بھائی حسنین ڈاہر نوں مبارک۔ ݙاند بھائی غلام فرید بھوجوانے دا۔ سوہݨا مور۔ السلام علیکم۔ بھائی غلام فرید بھوجوانا۔ ݙاند سوہݨے مور جا مبارکاں، مکمل طوفان گروپ کوں۔ استاد مانی نوں مبارکاں۔ اوکے ہو ڳیا، پاکستان زندہ۔ اتے ݙاند بھائی اقبال کشک دا۔ اتے ݙاند اقبال کشک دا۔ تلے ݙاند بھائی عمر بلوچ، ہوت بلوچ دا۔ پنڈ دے ݙاند چھوٹ ڳن بھائی۔ اتے ݙاند اقبال کشک دا، تلے عمر بلوچ دا۔ تلے ݙاند بھائی عمر بلوچ دا، اتے اقبال کشک دا۔ ݙاند بھائی عمر بلوچ۔ ݙاند بھائی عمر بلوچ دا ون۔ مبارکاں بھائی بلوچ برادری، مکمل طوفان گروپ، استاد مانی موچی۔ کیا بات ہے بھائی۔ ݙاند بھائی عمر بلوچ دا ون ہو ڳیا۔ مینوں وی وڈھݨا آندے۔ چھڑا چھانگݨ نہیں، میں میثم نوں رخ پویاں تھرݨا آندے۔ ہݨ آخری وار ہے، اڳے سوچ کے ٻولیں۔ او مینوں ڳل میں پھدݨا آندے۔ جیڑھا سریے تیرے کھاوݨ تے وچ مینوں سریے۔ تلے ݙاند بھائی اسد کھیڑے دا۔ ݙاند علی دا دیوانہ۔ طوفان گروپ پارٹی، استاد مانی موچی اینڈ عرفان بھلر۔ حسنین ڈار، سبطین ڈار۔ تلے ݙاند بھائی علی دا دیوانہ، اسد کھیڑے دا۔ اتے ݙاند بھائی امجد ماڑے دا، غفار ماڑے دا۔ مظفر گڑھ توں ݙاند بھائی شہنشاہ۔ پاک دوست۔ ݙاند بھائی شہنشاہ اتے۔ میلے دا ہائی لیول جوڑ ہے پیا۔ السلام علیکم۔ بھائی عمر بلوچ نوں ݙاند جیتݨ دیاں مبارکاں، مکمل دوستاں کوں۔ اے مکمل میلے مالکاں نوں مبارکاں۔ ݙاند تہاݙا چنڳا جیت ڳئے، شغل بݨ ڳئے۔ اوکے ہو ڳئے صاحب، مہربانی۔ پاکستان زندہ۔ اتے ݙاند بھائی شہنشاہ، امجد ماڑے دا، غفار ماڑے دا۔ پاک دوست۔ ہٹ ونڄ، اڳوں ہٹ ونڄ۔ اڳوں ہٹ ونڄ۔ تلے ݙاند بھائی اسد کھیڑے دا، علی دا دیوانہ۔ اتے ݙاند بھائی امجد ماڑے دا، غفار ماڑے دا، ݙاند بھائی شہنشاہ۔ ݙاند بھائی علی دا دیوانہ۔ ݙاند بھائی علی دا دیوانہ، اسد کھیڑے دا۔ مکمل طوفان۔ ݙاند بھائی علی دا دیوانہ۔ یار دی کائی نائی۔ اے جیڑھی لا زردی اڄ عرضی اس کیتی ہے، اے ہوندی سرکار نوں کائی نائی، نعمانی کولوں توں جڳ دا تینوں فجر توں ٻاہر دی کائی نائی۔ واہ موچی واہ۔ ݙاند بھائی علی دا دیوانہ۔ واہ کھیڑے واہ، چڑھی پئی بھائی کھیڑے دی۔ واہ کھیڑا واہ۔ مچھریا پئے بھائی کھیڑا۔ مکمل کھڑے پیا دے نوں طوفان گروپ نوں ݙاند علی دے دیوانے دے۔ السلام علیکم۔ استاد مانی موچی، ݙاند تیکوں اسد کھیڑے والے جا مبارکاں، ݙاند سوہݨے مور جا مبارکاں، ݙاند فریاد بھلر والے جا مبارکاں۔ ݙاند تیݙا ملک اشرف ڈوگر دا۔ ثالثی فیصلہ ہے، تساں سݨ گھدا ہوسی، تہاکوں نہیں مبارکاں۔ اوکے ہو گیا۔ میرے پورے طوفان گروپ، میاں جمعے نوں، میاں نظر نوں، سارے گروپ نوں میری طرفوں ڈھیر ڈھیر مبارکاں۔ اوکے ہو گیا، ساݙے ولوں مبارک۔ استاد ادریس نوں آکھ، بھئی کھیڑے برائیں ݙین۔ اوکے ہو گیا سر۔ ساݙا بھرا ہے کوئی۔ مہربانی استاد مانی موچی۔ پاکستان زندہ۔ السلام علیکم۔ کالو خان بلوچ، ماہر نذیر، استاد ادریس۔ مکمل دوستاں کوں ݙاند شکرے جا مبارکاں۔ اے ثالثی فیصلہ ہے، ݙاند ہوں کہ جیت ڳئے۔ پیر رکھ ڳیا، بس سمجھ ڳئے ہوسو۔ شام کوں آواز ریکارڈ ہو وی آوے۔ انشاءاللہ، باقی سارے جتنے دوست پیچھے نہیں رہ ڳئے۔ جی ہاں۔ انہاں کوں مبارکاں۔ اوکے ہو گیا سر۔ حاجی اکبر کوں مبارکاں۔ تابعدار سے۔ ٹھیک ہے۔ حاجی اکبر آف سعودی عرب۔ جی ہاں۔ اوکے ہو گیا سر۔ کالو خان دا بھرا۔ کالو خان بلوچ نوں مبارکاں تے حاجی اکبر نوں مبارکاں۔ تابعدار سے استاد جی۔ باقی رہیا سوال اے ݙیکھ، ساݙا غفار بھرا ہے۔ جی ہاں۔ ݙو ݙاند ساݙے ہر ڳئے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ساکوں کوئی ارمان کائنی، ساݙے ہر ڳئے۔ ٹھیک ہے۔ جیڑھا اے اپݨا ݙاند نہیں ہروائی ویندے۔ جی ہاں۔ اے اپݨی غفلت کولوں سنگت پالی ویندے، لیکن ساݙی کشن۔ اوکے ہو گیا، کوئی مسئلہ نہیں۔ باقی انہاں دے شکر گزار ہیں، ماہر نذیر، استاد ادریس، تابعدار۔ منیر، الحمدللہ، کوئی نہیں، ہار جیت۔ کوئی مسئلہ ہی نہیں، تابعدار سے۔ مہربانی ماہر نذیر، اوکے۔ پاکستان زندہ۔ اوکے۔